पढ़ दे सन कसीदियां दे मैनू इतने हुक्म हैं जो पटवारी भूली पै जावे। अगर मैं पढ़न लग पवां ना ते एक सतर ना यासर भाई मैं तेरे हवाले करा तो दुआ छड़ी है बाकी नहीं रख पाते जब साग खिलौने। यानी कि जदा खिलौना पहले लेवल च नहीं रहा उनके टायर टुट पैंदे ने शीशे टुट पैंदे ने मुड़ बच्चे नू किवें लगदा है बाकी नहीं रख पाते जब साग खिलौने बच्चों को नजर आते हैं फिर राग खिलौने। झूले से जो निकला मैदान की तरफ पलटा असगर को नजर आते थे नौ लाख। सुभान अल्लाह सुभान अल्लाह भाई क्या बात है। इमाम हुसैन मस्तर हद हो गई भाई हद हो गई जी। बिस्मिल्लाह करा लो तुदा लेवल वधाए जी मेरे पढ़न नाल तुदा ना लेवल सुनन दा वधाए। मैं 2-17 और बादशाह अलियस करते पढ़ना जिंदगी वड्डी होवे साकब जाफरी रजोए सदा ताले दी ओ आदे साकब रगड़ के एड़ियां करबल के दश्त में असगर ने हर सबील को जमजम बना दिया। जिंदाबाद सुभान अल्लाह सुभान अल्लाह भाई क्या बात है। तुझे हैदरी जी मैं नौकर जी मैं नौकर लाकर साहब दी आमद सलवात उच्चे आवाज नाल पढ़ो जी। ऐ कब्रे हुसैन ते मेरा हाथ है जी जी बिस्मिल्लाह इमाम हुसैन पंगसर तुहाडी सिमात दी क्या बात। ऐ कब्रे हुसैन है लकड़ दा मिंबर नहीं मैं कदी किसे दी कुशामत कीती नहीं वजह है तू कुशामत ता करिंदी है जो टुकर मंग के खाना होए। लाहौर दा कोई ओ जाकर नहीं जेड़ा मैं नहीं जानदा लेकिन जै मैं नहीं आखना मैं नहीं पढ़ना। वजह ये अपनी इज्जत नालों किसे दी वड्डी है इन्ना हुक्म कीता है भिराएं साडे तो वो चाचे जाने इत्थे आया पहले तो मैं नहीं जो जाकर चंगे इत्थे आके पता लग गए जो इंसान भी चंगे ठीक है। सिर्फ जाकर चंगे नहीं इंसान भी चंगे साकब रगड़ के एड़ियां कर बल के दश्त में असगर ने हर सबील को जमजम बना दिया। अच्छा लाहौर आलिया तेरा इवें दिल है तुम्हें 70 अगली चपड़ा खैबर की दास्तान सुना कर रबाब ने असगर को एक रात में हैदर बना दिया। जिंदाबाद सुभान इज्जत हो गई। इमाम हुसैन वस्ता रखे चाचू जी मैं नौकर जी जो कुछ है तो अन सुन के जी चलो ठीक हो गया। चाचू का हुक्म है मैं पढ़ता पिया जी लो थका मैं बंग पिया ते कोशिश है जो एक सत्र मैं पढ़ी लवा लैन जाने तो हुसैन जाने किताब गुल में लिखा है हुसैन कहते हैं किताब गुल में लिखा है हुसैन कहते किताब कुल में लिखाई हुसैन कहते किताब चोखा भी प्याना लासा सामते ये मेरे बास की गल है तो अभी दुआ लेते किताब कुल में लिखाई मछलियां दरिया वे परिंदे हवा वे चलार शोला वे रसूल गदीर दे सरा वे चा मोमन अपनी दुआ वे मैं गादियां बाग दे बार गाज प्या धां किताब कुल में लिखाई हुसैन कहते हैं जिंदाबाद भाई किताब कुल में लिखाई वाह वाह हुसैन कहते में लिखाई
तू बाद आले भाई जान जेड़े ना ओपे बुलेंदे तू दा बोलो तामी चुप रवो तामी जबान अलावो तामी सिर अलावो ते तामी आओ किताब कोल में लिखाई हुसैन कहते हैं किताब कोल में लिखाई किताब कोल हुसैन करते हैं किताब में लिखाए हुसैन करते हैं खुदा न हो के खुदाई हुसैन कर भाई क्या बात है जिंदाबाद कमर जाफरी जिंदगी अंदर जिंदाबाद लाहौर इमाम हुसैन वक्त रखे बहुत मेहरबानी बात बड़े बात तो में जी मैं नौकरा जी मैं नौकरा जितनी बारी आको इतनी बारी आग जावा ते मैं प्यादा किताब में लिखाई अच्छा हुसैन करते हैं किताब हुसैन कहते हैं बहुत मेहरबानी भाई शहरीन बेहतर लियाल नाल तू दा समझदे हो लाहौर नहीं समझदा ते पूरे मुल्क ते कोई नहीं समझदा शरा मैं करनी कोई नहीं है ब्लैक शेर पे पढ़दा कौन हुसैन ते मैं प्यादा खरीद लेते हैं खालिक को एक सजदे से खैरो भाई सुभान अल्लाह बहुत मेरे यार सर जिंदगी होए बहुत मेहरबानी जी चाचू जी नौकर मैं ऐलान करके प्यादा खरीद लेते हैं खालिक को एक सजदे से खरीद ले कुछ इस तरह की कमाई हुसैन करते हैं भाई क्या बात है बहुत मेहरबानी भाई नस्लन ही खैर हो गई भाई कमाल हो गई बहुत मेहरबानी क्या बात है अल्लाह ही लड़े जिंदगी बढ़िया हुए बहुत मेहरबानी भाई ए पाक धारा दे चैन घले आए जी बिस्मिल्लाह भावे मैं 100 बारी सैयदा इयो जाकरी दा पहला तरीका है यू दस आई जो सीनियर दी इज्जत वाजब है असी जो को जाए तुहान वेख के कीते जी अल्लाह वस्त रखे कमाई हुसैन करते हैं लिखाई हुसैन करते हैं अच्छा खुदाई हुसैन करते हैं ना बोले लाहौर ते मेरे आवण दा मकसद की है मैं प्यादा कहां दरूदे बरसते हैं और कहां सुभान अल्लाह सुभान अल्लाह जिंदाबाद जिंदाबाद जी बिस्मिल्लाह करा जी बिस्मिल्लाह करा कमाई हुसैन करते हैं खुदाई हुसैन करते हैं ऐलान करके मैं प्यादा कहां दरूद बरसते हैं और कहां लानत शर में जुदाई हुसैन करते हैं
واسطے رو بھائی امام حسین واسطے رکھے لو کافیہ ردیف تواڈے ذہن وچ سما گیا جویں میرا دل آئی ایویں سما گیا اعلان کر کے میں پیا دا ہے کتے نفر کے بہن ماں حرم بیٹی نے ہے کتے نفر کے بہن ماں حرم بیٹی میں یہ میری رہنمائی حسین کر چنگے پیو دا پتر ہیں یاسر بیراز آکر چنگ ہے امام حسین پیو دا سایہ تواڈے سر تے رکھے لو ستر میں پڑھنی نہیں تواڈے دلاں تے نقش کرنی ہے تے جیڑا بھنڈی توری شوربے والی کھاندا ہے اون دی وانڈے ستر آونی وی نہیں ہر بندے ستر سمجھنی نہیں کافی ردیف تواڈے دے نہیں سما گے دو رل کے بیٹھے ہیں دوویں اللہ دے ملائکے ہیں ایک بیمار ہے ایک تندرست ہے جیڑا بیمار ہے ان دا نام فطرس ہے جیڑا بیمار ہے ان دا نام فطرس ہے جیڑا تندرست ہے ان دا نام جبریل ہے بیمار ملائک تندرست ملائک تو ڈاکٹر دا گھر پہ پوچھتے ہیں جبریل دے پاس وے کیا دے جبریل معاف کرتا ہے کوئی خدا کے مجرم کو عزت ماب محترم المقام کسے تعارف دے محتاج نہیں اتنے بہو نا جی اتنے تھوڑی جی ہوا لگتی پی ہے تے قصیدیاں دا مہین ہو گیا چوکھا حکم جی اللہ وس رکھے پیر مزمل شاہ صاحب تشریف لے اچھا جی ڈریک شیر پہ پڑھ دا تے میں پیا دا معاف کرتا ہے کوئی خدا کے مجرم کو معاف کرتا ہے کوئی خدا کے مجرم کو فرشتہ بولا کہ بھائی حسین کرتے چاچو جان بھائی یاسر پورا مجمع تو دا شہر ہو جی تے الحمدللہ چنگے شہر ہو تواڈی شہری دا میں کہلا ایک کافی ردیف نبدا پے ہو سکدا ہے اس طریقے نال اگے نہ نبھے ہوئے کسے بندے رائب تو پتراں دے بارے پوچھیا رائب جواب وچ دے سنا اس طرح راہب نے داستان کرم سنا ہوئے جی رزق ودے جی یہ نہیں دی گل پڑھ
چلو جنت والا بھی میں پڑھدا جی میں کوئی بھولا نہیں چاچو جی میں کنا تواڈے حوالے ستر کروں ہاں زندگی دا پتہ کوئی نہیں ذاکروں نو آ دینا جیڑا ڈیڑھ گھنٹے دی مجلس نو 20 منٹاں چ پڑھ لوے ٹھیک ہے اون ذاکر آ دین قصیدے میں نو وی پڑھ جاواں تے ٹائم پورا پڑھا تے مڑ راضی ہو نا جی غدیر دے اعلان دے بعد بنیا مشورہ کیتا جو اپنا ایک سردار بنا لئیے وکھرا اے تخیل ہی نواں جے جی وکھرا اوتھے چوک تے رچ ود گیا ایدو سلیمان فارسی تو آیا ایتھے ہاتھ رکھ کے نہ یاسر بھائی سلیمان آ دے کی کروں او آ دن سردار بناؤں ہے سلیمان آ دے علی دے ہوندے ہاں تھوڑا جہا لے آئے بھائی کون بنوں ہے سردار میں کون بنا ہوئے میں ووٹ کون دے ہوئے میں سلیمان آ دے تواڈے سارے دی میں بڑی ول کر لئی سردار میں بناواں ووٹ میں دیوانا ہے لو تو سردار بنن والا تو مینوں دس 18 دے لہا یاد آئی میرا خیال ہے تہن بھول گئی 18 دے لہا یاد ہے غدیر دا میدان یاد ہے پلانیاں دا ممبر یاد ہے حاجیاں دا مجمع یاد ہے پلانیاں دا ممبر تے دوواں بیراواں دا کھلونا او آدا یاد ہے سلیمان آدا مو رولا ہی موک گیا گل تا ہے در دے ہوئی آئے مولا صف در دے ہوئی آئے گل تا ہے در دے ہوئی آئے مولا صف در دے ہوئی آئے گلتا ہے درد ہوئی آئے مولا صف درد ہوئی آئے نبی بادا مر والے تختا دبا مر والے نبی بادا مر والے تختا دبا مر والے اج دی گل کوئی نہیں ہوئی سبحان اللہ بہت مہربانی بھائی اے میں یار لاہور دا گل تا ہے دردی ہوئی آئی مولا صف دردی ہوئی آئی نبی باد آون والی تختا تے باون والی انج دی گل کوئی نہیں ہوئی اے دی گل کوئی نہیں ہوئی گل تا ہے دردی ہوئی آئی سلیمان دا ویلا یاد کر لے نبی دا آگری آج ہے ہڈا جدر اللہ نبی دا فرمایا ممبر پہلان بنائے سچا فرمایا کیا نبی آگے آیا میرے ہر چار قریب انج دی گل کوئی نہیں ہوئی بہت مہربانی بھائی بھاوے میں چاچو جی تھکا پیا خرج میں نیواں نہیں رکھیا تو دا دعا کرنی ہے لین جانے تو حسین جانے جیڑا ہاتھ حسین دی امانت ہے آواز بلند ہوے جیڑی زبان علی علی کریم دی راندی ہے او زبان تے اج وی واجب ہے اے ادے بناؤ سردار سلیمان اپنی گلا کرے نہ راندا ہے سلیمان دا ویلا نہیں پیا بھولدا حاجیاں دا مجمع دوویں بھرا پلانے دے منبر تے ایتھے تو ہمیں تے ایتھے میں آئے وا اجے مینوں ویلا یاد ہے شاد کر سب تو پہلے مبارک تو وجہ دتیاں جڑا ہاتھ تھلے میں دکھاؤ سبحان اللہ سبحان لو جیڑا حکم ہی ہوندی تعمیل کراں راہ جانے تے شاہ جانے بندے جنت نہیں جان دنیا تے جانا ہے جنت ہی اچھا چلو خیر ہوئے بندے جنت نہیں جانا بالکل اس نہیں جانا تے میں جان دین بھی نہیں جان دینا تے تو دا تھوڑا جا میرے نال رلو تے میں دساں جی کہ نہیں جانا
गारंटी मम्मी नहीं देनी पर जेड़ा घरों नीयत करके आए उस बोलना तो है कोई अली के बाप ने कलमा नहीं पढ़ा था तेरे डैडी पढ़े है तैन पता ही नहीं दीन दी बुनियाद दा नाम इमरान है शबीर ने मिंबर ते खड़ के ऐलान कर किया दा इस पाल दो कुरान है इक नबी दा सुल्तान है तुझा कुल द कुल ईमान जेड़ा नहीं मनदा बेईमान पढ़ता कसीदा हो नहीं क्या बात है।
لو حکم حیدری حکم بھائی جان دا امام حسین وسط رکھے جو محمد دی دھی دا ایک دکھ سنا پورے ملک تے نا میرا وہ لکھ ہویا وین مولا دیا ذاکرہ پڑھے ان دے کثرت نال بانیاں نے مجلس دا حکم ہے میں آپ بھی مجلس دا بانیاں آئی دھی رسول دی ہک پر لاہور والے ٹری ہوئی رو دیے بھائی تیرے اندر قبر حسین رواونا فن شامل ہی نہیں اے بہن بھرا دی داستان ہی جے مر پوے اللہ نہ کرے ایتھائی کو بی مرن والی ہک ہوئے تو قبراں کتنیاں کفن کتنے ایک کفن ایک قبر لیا قرآن میں حشکیت ہاتھ رکھ دینا بطول و مظلوم ہیں جن سات کفن علی دیتے واہ بھائی واہ واہ بھائی واہ پہلا کفن علی دیتے نا پردے چو فضا دیے یا علی دو جا دے پہلے دا رنگ تبدیل ہو گئے چالی قبر علی بنائی حسن جوتی تے ہاتھ رکھیا بابا ماں ساڈی ہک تے قبر چالی اچا رو کے علی یادن بطول دفنائی نہیں لگائی ہے نہیں میں پڑھ سکدا بی بی دا غسل نہیں پڑھ سکدا کفن زندگی وفا کیتی موڑ کسے موڑتے ایک سوال مینو میں کرے نا مجمع جواب چھڑے وے او کیڑی وجہ آئی جو پیو دا حق منگن تو لگ کے چاچے غلام عباس مرد دم تائیں پوتراں تے دھیاں نے منہ نہیں وکھیندی میں کیڑا مسئلہ پڑھا تے تائیں ہائے کرنی ہے لو وہ وین پڑھ جاواں طالب دعا ہواں ملکہ حبش تو کسے بی بی پوچھیا جو فضا جدا محمد دی دھی حق منگن گئی ہے تو نالا ہے فضا دی حقلی نائم حسن حسین آئین ام ایمن نال آئی اتنا کھلوتی ہے نا جو میرے موڑے تیاترا کیا دی رہی کرسی آلے انداز میں تھک پئی ہاں اے تھوڑی جی ہائے بلند کر میں ممبر واجو احترام دے حوالے بلا انہیں جی اے بی بی یا دی مو ڈھیر کھڑی ہے محمد دی دی فضا دی یہ کھڑی نہیں کھڑائی گئی ہے حسن حسین دے کیڑا میں سنا وا دکھ بتول دا کھڑے نہیں کھڑائی گئی ہے حسن حسین دے کیڑا میں سنا وا دکھ بتول دا کھڑے نہیں کھڑائی گئی ہے حسن حسین دے لکھیا رسول رسول دا پرز کرند رہے دیا دیو سامنے حیمان مرند رہے کیتا نا مسلمانا بنت رسول دا یا کیڑا میں سنا وین میں ہکا کرنا ہے اگر نیت کیا ہے قضا نہ ہو سیا تریجا بطول دے کفن دا بان ٹوٹے ہے تائے جمادیو سانی آئی ادھی رات دویلا آئی مدینہ محمد پیو دے امتیاں نو بطولہ دی گئی ہے مولا علی دے گلے رسی نہ پاؤ